مقام تے ٹرایا، قبول فرماوے۔ بانیان دا صف عزا وچھایا، میں حقیر دی نوکری۔ تساں مومنین عزاداراں دا قدم بقدم ٹرایا، مالک عبادت اچ شمار فرماوے۔ میݙا یقین ہے جتنے بادشاہ مظلوم دے عزادار اے ٻیٹھن، دل دے وچ کوئی نہ کوئی حسرت گھن کے آئن۔ دعا ہے حسین بادشاہ دا کریم خالق تہاݙے نیک دلی حاجات پوری۔ جتنیاں جھولیاں اولاد واسطے سکدیاں، مالک سئیݨ دی اجڑی ہوئی جھولی دا وس ہئی، انہاں دیاں جھولیاں آباد فرما۔ جنہاں کوں ݙتے نی، حسین دا سوہݨا ماتمی عزادار بݨا۔ توں بہتر ڄاݨݨ آلیں، ساکوں منگݨ دا ݙا نی آندا، بے منگے عطا فرما۔ جتنے حاضر ٻیٹھن، یا جتھاں جتھاں تک میݙی آواز ویندی پئی ہے، مالک کوئی بیمار ہے تاں صحت عطا فرما۔ کوئی بے رزق ہے تاں رزق عطا فرما، کوئی بے روزگار ہے تاں اچھا روزگار مہیا فرما۔ ہر مجلس تے، ہر منبر تے واجب سمجھ کے دعا منگدا رہنا، مالک اللہ رزق او ݙے جیڑھا بادشاہ حسین دے مشن اچ خرچ کر سڳے۔ پہلی تے آخری دعا ہے، لکھاں تے کروڑاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلدی ظہور فرما، انہاں دے سپاہ اچ شمار فرما۔ اللہ بھاویں سرکار ہݨے تشریف گھن آون، اڳوں اساں ایں قابل ہوں جو سرکار دے نعلین تے بوسہ ݙے سڳوں۔ پاک دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یعنی کافی سارے جماعت پوری طاقت نال ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ قنفذ ملعون تے لعنت۔ بار دیگر صلوات۔ اللہم۔ التماس دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا كاشف الكرب عن وجه الحسين. اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا باب الحوائج ويا حجاب والمصائب۔ أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ میکوں فضہ بھیݨ سہارا۔ بھلا ہووے جی، ہائے کیتی ہے۔ تہاݙی اکھ ڄاݨے شام دی لٹی ہوئی سیݨ ڄاݨے۔ مقصد مکاݨ ہے رووݨ دے ݙیہاڑن۔ اے ݙیہاڑے ذاکر دے محتاج ہن نا۔ ایہو سوچ جو ساݙا نقصان کتنا ہوئے، تیݙی اکھ ضرور وس پوسی۔ میں آکھیا میکوں فضہ بھیݨ سہارا ݙے۔ میکوں فضہ بھیݨ سہارا ݙے، تے اے ویݨ نبی دی دھی دے، بی بی آہدی میں اٹھ نہ سڳدی، میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ہے ذرا۔ جی بابا۔ اچھا مجال ہے بابا، میں لکھ دفعہ دہراواں، میکوں فضہ بھیݨ سہارا ݙے، تے اے ویݨ نبی دی دھی دے، بی بی آہدی ہے میں اٹھ نہ سڳدی۔ میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ذرا شدید۔ لکھ دفعہ دہراواں اپݨے ݙکھاں اچ کݙاں، اچھا مجال ہے بابا، میں لکھ دفعہ دہراواں، میکوں فضہ بھیݨ سہارا ݙے، تے اے ویݨ نبی دی دھی دے، بی بی آہدی میں اٹھ نہ سڳدی، او میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ذرا۔ جی بابا، اچھا مجال ہے بابا، میں لکھ دفعہ دہراواں، میکوں فضہ بھیݨ سہارا ݙے، تے اے ویݨ نبی دی دھی دے، بی بی آہدی میں اٹھ نہ سڳدی۔ میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ذرا۔ دھیاں دے پردے ہونی۔ اچھا مجال ہے بابا، میں لکھ دفعہ دہراواں، میکوں فضہ بھیݨ سہارا ݙے، تے اے ویݨ نبی دی دھی دے، بی بی آہدی میں اٹھ نہ سڳدی، او میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ذرا۔ اپݨے ݙکھاں اچ کݙاں نہ رووو۔ میݙی سیݨ فضہ سیݨ دے پاسے ݙٹھے، رڄ رنی ہے۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، میکوں گھن ڄل پیو دی قبر اتے، تے ہتھ نپ کے میں اجڑی دے، بی بی آہدی ہے میں ݙس آواں، او میݙا تھی ڳیا ہے اڄ محسن پتر۔ جی بابا۔ اچھا مجال ہے بابا، میں لکھ دفعہ دہراواں، میکوں گھن ڄل پیو دی قبر اتے، تے ہتھ نپ کے میں اجڑی دے، بی بی آہدی میں ݙس آواں، او میݙا تھی ڳیا ہے اڄ محسن پتر۔ زندگی دا نہیں پتہ۔ تساں عزاداراں دے اکھیں چ ہنجو ݙیکھ کے دل بݨ ڳئے، ہک بند ٻیا پڑھ ݙیندے ہیں۔ میݙی سئیݨ، جی بابا، میں صدقے تھیواں، اے کوئی تھوڑا ݙکھ ہے؟ فضہ سئیݨ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میکوں گھن ڄا پیو دی قبر اتے، تے ہتھ نپ کے میں اڄڑی دے۔ بی بی آہدی ہے، میں ݙس آواں، او میݙا تھی ڳیا ہے اڄ محسن پتر۔ دھیاں دے پردے ہونی۔ اپݨے ݙکھاں اچ کݙاں نہ رو مظلوم دے ماتمی عزادار۔ ہتھ نپ کے پاکاں دی پاک دھائی رسول دی قبر تے آئی۔ میݙا یقین ہے جتنے مجلس اچ آئے ٻیٹھے نے تاں سارے مظلوم دے ݙکھاں کوں روݨ۔ میݙی سئیݨ فضہ سئیݨ دا سہارا گھن کے بابے دی قبر تے آئی۔ سر چا میݙا ساوݨا چالا، میݙی سئیݨ آئی کیڑھے رنگ اچ تے وین کیڑھے کیتس۔ آئی آسرے گھن کے، ہائے او بابے تئیں، او کھڑ نئیں سڳدی، جھݨ پئی اے، او در جلݨ تے فوجاں، ہائے او آوݨ دا، او بی بی حال سݨیندی رہی اے، آہدی رہی اے، لڳی بھا تطہیر دی چوکھٹ کوں، آ فضہ بھیݨ بجھائی اے، او کٹھا مجمع ݙیکھ کے غاصباں دا، او میݙی عالیہ دھی ݙر ڳئی اے۔ چاچا اوکھے تے بھاویں سوکھے بابے دی قبر تے آئی اے۔ رڄ رنی اے، رو کے کھڑی آہدی اے، ہک زخمی ہتھ رکھ پاسے تے، او دھی کیتے آݨ سلام اے۔ آہدی اے بابا ٻیا ہتھ پاسے توں، ہائے او چاواں تاں، او تھی ویندیاں بے آرام اے، او ٻیا ہتھ پاسے توں۔ دھیاں دے پردے ہونی۔ اپݨے ݙکھاں اچ کݙاں نہ رو۔ مظلوم دے ماتمی عزادار۔ رووݨ تیݙے نصیب دا ہے۔ ایویں آہدا رہناں، بابے دے کمیاں توں جھݨکاں جھل کے گھر نئیں ڳئی۔ سدھی بابے دی قبر تے آئی اے۔ اڳے آندی ہئی بابے دی قبر دے سڄے پاسے نال ٻاہندی ہئی۔ اڄ ٻیٹھی نئیں، ایویں ستی اے جیویں چھوٹی اولاد ماء دے نال سمدی اے۔ ایݙے ݙکھے ویݨ کیتس۔ جݙاں دھی دی حالت ݙٹھی اے نا، سرکار محمد مصطفیٰ رڄ رنے۔ سرکار محمد مصطفیٰ دی آواز آئی اے، کیوں ݙر ݙر روندی ایں؟ کیوں زخم لکیندی ایں؟ بابے کول کیوں ٻچڑے چہرہ توں چھپیندی ایں؟ دھیاں دے پردے ہونی، شالا اپݨے ݙکھاں اچ کݙاں نہ رو۔ بی بی the آواز آئی اے۔ تساں اتنا، جی بابا، جی بابا، میں لکھ دفعہ آہدا رہواں، کیوں ݙر ݙر روندی ایں، کیوں زخم لکیندی ایں؟ او بابے کول کیوں ٻچڑے چہرہ توں چھپیندی ایں؟ کربلا دے غریب دے نانے دا پہلا ویݨ، جݙاں سرکار محمد مصطفیٰ دھی دی حالت ݙٹھی اے، قبلہ سئیں میݙی تائید کریسو۔ جݙاں سرکار محمد مصطفیٰ دھی دی حالت ݙٹھی اے، رڄ رنے، سرکار محمد مصطفیٰ دی آواز آئی اے، او انہاں زخماں دے بارے کیوں او بابے کوں ݙسیندی نئیں؟ او جئیں ویلے دی آئی میݙا او ہتھ پاسے توں چیندی نئیں۔ او جئیں ویلے دی آئی میݙا او ہتھ پاسے توں چیندی نئیں۔ سرکار فرمائے، کئیں کیتے ایݙا زخمی؟ پردے ہو نی۔ ہکا ڳالھ فطرت دی کرݨا چاہنداں۔ زوار صاحب، کوئی کہیں دی دھی کمارے یا پتر کمارے، کوئی برداشت نہیں کریندا۔ وت کوئی ایݙی عزتاں آلی دھی کوں چا مارے۔ سرکار محمد مصطفیٰ دی حالت ݙیکھ کے رڄ رنے۔ سرکار محمد مصطفیٰ دی آواز آئی ہے، او ہتھ تیݙے تے کئیں چایا، او تیݙی شان بھلائی کئیں، او جھݨکاں میں تھئی سݨیاں، او میݙی قبر ہلائی کئیں، او جھݨکاں میں تھئی سݨیاں، او میݙی قبر ہلائی کئیں۔ سرکار فرمائے، کیوں ٹکڑے سند والے، او چم اکھیاں تے لیندی ہیں، او کیوں ٻچڑے دا ناں چا کے ہائے شام الیندی۔ دھیاں دے پردے ہو نی، اتنے ہی ہوندے حقیقت دا گریہ۔ اللہ تیݙا ٹریا قبول فرماوے۔ اے تاں سرکار محمد مصطفیٰ دھی تے سوال کیتن۔ رڄ رنی ہے میری سیݨ۔ بابے دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا، تیکوں کیڑھے کیڑھے ݙکھ سݨاواں۔ او تلے طاق دے میں ہامی، اتوں فوجاں لنگھ ڳئیاں۔ او ہر پاسوں میکوں بابا، او ہن ضرباں لڳ ڳئیاں۔ دھیاں دے پردے ہو نی، بھائی صادق دا حکم آ، حکم دی تعمیل اچ ہک دا ہک ویݨ، طالب دعا۔ حکم کیتے نے جو بادشاہ مظلوم دے زخمی کناں آلی دھی دا ہک ݙکھ ضرور سݨاویں۔ ٹر ڳئی ہے مظلوم دے زخمی کناں آلی دھی۔ ہتھ کڑیاں آلے ہتھاں تے قیدݨ بھیݨ دا لاش چائس۔ ارادہ کیتس جو غریباں آلے قبرستان گھن ونڄاں۔ رڄ رنی ہے میری سیݨ، اڄاں ݙینہہ نہ لتھا۔ ارادہ کیتس بھیݨ دا لاشہ چاواں، غریباں آلے قبرستان گھن ونڄاں۔ رڄ رنی ہے میری سیݨ، بھرا سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙا لاشہ چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشہ چاویں۔ او کیویں چا کے ٹریسیں بھیڑ دے وچ، او کیویں چا کے ٹریسیں بھیڑ دے وچ۔ ہائے میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشہ۔ اچھا، مجال ہے بابا۔ او کیویں چا کے ٹریسیں بھیڑ دے وچ، او کیویں چا کے ٹریسیں بھیڑ دے وچ۔ ہائے میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشہ۔ چاچا ٹر ڳئی مظلوم زخمی کناں آلی دھی۔ ہتھ کڑیاں آلے ہتھاں تے قیدݨ بھیݨ دا لاشہ چائس۔ اڄاں ݙینہہ نہ لتھا، ارادہ کیتس بھیݨ دا لاشہ چاواں، غریباں آلے قبرستان گھن ونڄاں۔ ایݙا ݙکھ ویݨ کیتے شام دے در و دیوار ہلݨ لڳ ڳئے۔ میری سیݨ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، او میݙی لاش کوں چاویں او ویلے، جئیں ویلے بند بازار ہووے۔ صدقے، صدقے جوانی، ایݙی جوانی ہوئی۔ او ہݨ ہوسی امیر ہݨ شام دا ہر، ہݨ ہوسی امیر ہݨ شام دا ہر۔ ہائے بازار کھلا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشہ چاویں۔ چاچا اے منبر حسین تے میݙا ہتھ ہے۔ اس توں وݙی ݙکھی سطر ہو ہی نہیں سڳدے۔ رڄ رنی ہے میری سیݨ، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ادھ رات ویلے میکوں دفن کریں، ول آپ نشان مٹا چھوڑیں۔ جوانی امان، دھیاں دے پردے، نوکر، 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 نوکر بابا، لکھ دفعہ، ہائے۔ ادھ رات ویلے میکوں دفن کریں۔ ساݙے پاسے ݙیکھ کے آہدی ہے، او میݙا آقا حال نہ ݙیکھے کوئی، میݙے کھلے ہوئے وال نہ ݙیکھے کوئی۔ ذکر قبول فرما۔ بسم اللہ۔